السلام عليكم ورحمة الله وبركاته أصدقائي التلاميذ، أتمنى تكونوا كلكم بخير وعلى خير. وباش نديروا التتمة ديال الجرامير في لابخاز اللي كنا دايرين لي تيب ديال لي فخاز. كنا درنا لابخاز انتيروغاتيف و لابخاز ديكلاراتيف. اليوم غادي نديرو لابخاز امبيراتيف إن شاء الله. غادي ندوزو la phrase impérative via la phrase déclarative par les chapeaux chichou, mais attention, parce qu'on tarde de l'ben, c'est à dire le jumelé qui pêche d'air. Mais je te fais quoi, la phrase impérative ou la phrase déclarative, la phrase impérative taïa, rien que t'aïe, ben nocta, tarde de l'ben, mais souligne en bleu la phrase interrogative en vert la phrase déclarative. Il y a ni la phrase interrogative bzraq ou la phrase déclarative bl'khdar. La phrase interrogative via le jumla istifhamia ou déclarative via le jumla al-ikhbariya. Il y a les quatre barnabes chez Haja ou la katatina ma'louma ou la katakilina la chez événement chez Hadet. Ni événement ou Hadet katakilina la chez événement. Hna radi nkara had le jumla. Est-ce que tu sais jouer à la marelle? Est-ce que tu sais jouer à la marelle? Est-ce que tu sais jouer à la marelle? Ou je katarf t'l'ab? هاد اللعبة هادي بيسو حنا كنقولوها في الجنوب بيسو ولا هنا في الأقاليم ديال أكادير تيقولو شكاركو. واش كتعرف تلعب لا ماغيل؟ يعني هو ما عارفش واش هداك الطفل ولا هديك الصديقة ديالو واش كتعرف لا ماغيل ولا الصديق ديالو واش كيعرف لا ماغيل ولا لا؟ ما كانش عارف بغى يعرف. وي قال لي وي جو سي بيان جوي على ماغيل. Oui, je sais bien jouer à la marelle. Ha, wada baf khabaro bli l'wald kayaraf aw l'bent katarf tlab la marelle. Flou ma kanch khabaro. Yani hadi jumla ikhbariya. Oui, je sais bien jouer à la marelle. Kallo oui, kanaraf l'lab. Had l'lba hadi li hiya la marelle. Kalli wach katarf tlab la marelle? Kalli oui, kanaraf l'lab la marelle. Oui, je sais bien jouer à la marelle. Deuxo, je réfléchis, je manipule. Yani هنا هادي راه سي اون فراز ديكلاراتيف، مازال ما وصلنا لا فراز امبيراتيف. مازال بنتي جات لي قلم الرصاص، شكرا. مازال ما وصلناش لا فراز امبيراتيف، انا مازال حنا في لا فراز ديكلاراتيف يعني الجمله الاخباريه. غندوزو لهنا جو ريفليشي جو مانيبول. بارلي موا دو فو لوازيغ، بارلي موا دو فو لوازيغ، دي لو بروفيسور ا سي زيليف. Parlez-moi de vos loisirs, dit le professeur à ses élèves. Sarah, si tu veux garder tes amis, respecte la règle du jeu. Sarah, si tu veux garder tes amis, respecte la règle du jeu. Ne passe pas l'après-midi à jouer. Ne passe pas l'après-midi à jouer. Ne passe pas l'après-midi à jouer. Hna, parlez-moi de vos loisirs. Parlez-moi de vos loisirs. Hna, le professeur a dormi tel ami dialo. Chno ga, chno hna, chno atahom. Parlez-moi. Je vous hna. Attends. Hna, le verbe parler, deuxième personne du pluriel. Parlez-moi de vos loisirs. Une qui vous chez le calam, le tel ami dialo. هنا الجمله كيفاش جات هنا؟ هادي الجمله شنو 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 كيعطيهم؟ واحد لوغدغ. هادي جمله امريه كيامرهم، يعني كيامرهم باش يهضروا ليه يتكلموا ليه على الهوايات ديالهم. يعني قال لهم تكلموا لي على الهوايات ديالكم، تكلموا لي على الهوايات ديالكم. يعني عطاهم واحد الامر، عطاهم واحد الامر. يعني هذيك جمله دون il donne un ordre. يعني le professeur il donne un ordre. يعني كيعطي واحد الامر. Sarah, si tu veux garder tes amis, respecte la règle du jeu. لا ساره الا بغيتي تحافظي على بغيتي تحافظي على الاصدقاء ديالك، احترمي قانون اللعب. احترمي قانون اللعب، ما قالش لها خصكي تحترمي قانون، احترمي قانون اللعب. احترمي قانون اللعب. هذه سي اون فراز. شنو عطاها هنا؟
يلا الا بغيتي تحافظي على الاصدقاء ديالك احترمي قانون اللاعب. عطاها واحد الكونساي حيت قال لها الا بغيتي تحافظي على الاصدقاء ديالك الا بغيتي تحافظي على الاصدقاء ديالك عطاها نصيحه شنو خصها دير. يعني خص الا بغات تحافظ على الاصدقاء ديالها خاصها تحترم قانون ديال اللاعب. قال لي في الجمله سي ne passe pas l'après-midi à jouer. Ne passe pas l'après-midi à jouer. شنو كاين؟ هنا كاين العلامه ديال l'interdiction. كاينه l'interdiction. Interdit de faire quelque chose. يعني منعو باش يجي عنده l'après-midi. قال لي ما تجيش عندي l'après-midi نلعبو. ما تجيش عندي. يعني كاينه l'interdiction هنا. جمله هذه جملة فيها قال لي جملة منعو باش يجي لعندو. قال لي ما تجيش لعندي. انا تاتا دونك كيل فراز طونطون ان كونساي. راه قلناها يعني فاش عطى ان كونساي فين عطى كونساي. الكونساي عطى في الجملة بي سافا سي تو فو غاردي تي زامي ريسبكت لا ريغل دو جو. يعني بغيتي تحافظي على الاصدقاء ديالك احترمي لا ريغل ديال لي جو احترمي قانون اللعب. دون لا فراز بي رومبلاس سارا بار لي زونفون. غادي نغومبلاسيو يعني غومبلاس يعني بحال قال لك بلاصه سارا ديرو لي زونفون. لي زونفون سي فو فولي غاردي فو زامي ريسبكتي دوزيام بيرسون دو بلوريال لا ريغل دو جو. هذا هو دوما التمارين. يم قال لك سو كو جو سي ابري باردون سو كو جي ابري كومبليت. قال لك كومبليت هاد لا ريغل هادي لا فراز كي اكسبريم ان اوردر ان كونساي او ان انترديكسيون اي اون فراز امبيراتيف. يعني هادو سو سون دي فراز امبيراتيف. هيا انت راه تنتهي بنقطه كيف تتشوفوا راه تنتهي بنقطه ولكن تتعطي ان اوردر فيها ان اوردر واخا تنتهي بنقطه. بارلي موا شوفوها راه غادي تعلموها غير بهكا. بارلي موا دو فو لوازير. بارلي موا دو فو لوازير يعني واخا تنتهي بنقطه راه كاينين كينتهيو بنقطه ولكن راه هما سو سون دي فراز امبيراتيف. يعني هما دي فراز امبيراتيف وكاينين كينتهيو بعلامه التعجب ولكن حتى هما سون با دي فراز اكسكلاماتيف ولكن هما سو سون دي فراز امبيراتيف. جمل امريه والجمل والجمل هي امريه راه ماشي غير ما كيكونش فيها غير الامر. راه تقدر تكون امر تقدر تكون كونساي تقدر تكون لانتيرديكسيون النهي. يعني الامبيراتيف غير الامبيراتيف بوحدها يعني ماشي بحال الفراز انتيروغاتيف ولا اكسكلاماتيف. انتيروغاتيف كتنتهي بعلامه الاستفهام او فراز اكسكلاماتيف اللي كتنتهي بعلامه التعجب صافي. ولا اون فراز ديكلاراتيف كتنتهي بنقطه اي سي. لا فراز امبيراتيف فيها ثلاثه. فيها يقدر تكون ان اوردر تقدر تكون كونساي تقدر تكون interdiction. غادي نجيو لا ريغل باش نسالي لا فراز كي اكسبريم ان اوردر ان كونساي او اون انترديكسيون اي اون فراز امبيراتيف. انا تهضر فاش نتاكل بزاف نشد التليفون بقيت طري على يدي جو سي با علاش. اي اون فراز امبيراتيف يعني لا فراز امبيراتيف كي قلنا ديك الساعه تقدر تكون تجي على شكل اوردر يعني امر هو اوردر امر دون ان كونساي تعطي نصيحه بحال هنا ساغا سي تو فو غاردي تي زامي ريسبكت لا ريغل دو جو. يعني بغيتي تحافظي على الاصدقاء ديالك احترمي قانون اللعب. هذيك دون ان كونساي هنا انتيردي دو فير كيلكو شوز بحال هادي لانتيرديكسيون ما تجيش عندي هاد العشيه بحال هكا ما تجيش عندي ما غاديش نلعب. دوني ان اوردر فا جوي دور. شتي راه تنتهي بوان ديكسكلاماسيون انتبهوا شويه
va jouer dehors. يعني c'est la barre. لا العب برا. Écris correctement. هذا نصيحة. C'est qu'on تنتهي بنقطة. Écris correctement. Écris correctement. كي تنتهي بنقطة. كنا دي c'est un conseil. ماشي إخبارية. ماشي ديكلاراتيف. Attention les enfants. ماشي ديكلاراتيف هادي. هادي c'est une phrase impérative. هادي c'est une phrase impérative. يعني واخا كتنتهي بنقطة ولكن هي c'est un conseil. يعني نصيحة. شتوها كيفاش جات. Écris correctement. ماشي شي حاجة حنا ما فخبرناش ولا لا هادشي حنا اللي كنقولوه. كونساي حنا اللي كنقولوه اولا شي حد اللي كيقولوا لينا فهمتوني يعني كي ولكن ماشي شي حاجه اللي ما بخبرناش ولا لا هو بحال تيقولنا صوب ديك الحاجه رد بالك لديك الحاجه كيدير ليها وكيدير ليها بحال هكا المهم écris correctement هي نصيحه انتيردي دو فير كلكو شوز يعني كينهيك انك دير شي حاجه نو كاس با ما توبي ما تهرسش ليا الطرومبيه ديالي يا لا توبي طرومبيه بحال البيبلي بحال دابا هادشي اللي كاين دابا نو كاس با ما توبي ما تهرسش ليا الطرومبيه ديالي البولبول صافي واخا بنتي انا نقول البولبول جو فيريفيي مي زاكي سوليني لي فراز امبيراتيف غادي نسطرو على لي فراز امبيراتيف راه حنا ديجا درناهم هنا روندي لوي سا توبي Rendez-lui sa toupie. Il a rendu la toupie d'Yano. C'est une phrase impérative. C'est une phrase impérative. Yani, c'est un ordre. Attends, un ordre. Il a rendu la toupie d'Yano. Un ordre. C'est une phrase impérative. Il fera un ordre. Dis maman à Ali et Jamal. Et toi, Loubna, arrête de jouer à la marraine. Arrête de jouer à la marraine. C'est une phrase impérative. Voilà qu'il y a l'interdiction. Interdit de faire quelque chose. Arrête de jouer à la marraine. À l'interdiction. Elle est temps de venir, manger. Respectons bien le moment du repas. Respectons bien le moment du repas. On s'est dit respectons bien le moment du repas. يعني تهدي سيدي سي كونساي تهدي جمله امريه بحال سي اون فراس امبيراتيف ريسبكتون بيان لو مومون دو روبا ترانسفورم سيت فراس ديكلاراتيف اون فراس امبيراتيف هادي tu ne joues pas à la toupie tu ne joues pas à la toupie غنردها لامبيراتيف Nata l'impératif. Ne joue pas à la toupie. Ne joue pas à la toupie. Tlaibch la toupie. Erdina. L'interdiction. Interdiction. Écris deux phrases impératives. Écris deux phrases impératives. Mange ta pomme. Coule la pomme d'elle. Mange ta pomme. Ramassez vos affaires. Ramassez vos affaires. Tahoua. الدرس ديالنا وشكرا لكم على المتابعة وحسن الإصغاء مع السلامة أشكركم بزاف أصدقائي التلاميذ على المتابعة ديالكم وعلى لي لايك ديالكم وعلى لي زابوني ديالكم شكرا بزاف أسعدتموني أسعدكم الله وشكرا لكم بزاف وكنتمنى لكم التوفيق والنجاح والسداد في حياتكم الدراسية وإن شاء الله بالتوفيق حتى توصلوا إن شاء الله لأعلى المراتب بإذن الله تعالى تنفعوا أريوسكم وتنفعوا الأحباب ديالكم إلى اللقاء وتفرحوا والديكم إن شاء الله شكرا لكم بزاف إلى اللقاء في فرصة قادمة إن شاء الله وما تنسوش الدعاء يغيثنا الله بشوية ديال الشتاء ويجب على قد نفع اللهم صيبا نفعا يا رب العالمين وشكرا لكم بزاف على المتابعة إلى اللقاء بإذن الله في فرصة قادمة إن شاء الله في درس جديد شكرا لكم وإلى اللقاء أصدقائي التلاميذ دمتم في رعاية الله وإلى اللقاء